السلام علیکم ناظرین، میں تساں نا میزبان چوہدری صبر شیراز، اس ٹائم جناب تحصیل چکسواری، ضلع میرپور، آزاد کشمیر۔ ناظرین، دمالی نی بن، حاجی فضل الہی مرحوم روڈ، جیڑا سائن بورڈ تساں نظر آئی رہیا، اللہ پاک انہاں بزرگاں جنت نصیب فرمائے، آمین ثم آمین۔ ناظرین، ویڈیو بنانے نا مقصد ہے، تساں تکی سکنے پانی جیڑا تھلا جیڑا او اگے تک گیا ول۔ میں ادھر ناظرین گیا سا سواری لینے میں ہاں، تساں تکی سکنے ناظرین، اے جے سڑک تازی تازی ٹوٹی دسنی ہے، اے وی اسی وجہ توں دسنی ہے۔ تکی سکنے سو ناظرین۔ ناظرین، اک جا بندے کی پانی لبھنا نہیں پینے منی، لیکن اتھا ناظرین کتنا پانی ضائع ہوئی رہیا۔ تساں تکی سکنے ناظرین، آئی رہیا۔ اگے جی دسنے ناظرین، پانی لیک اتنا نہیں۔ ناظرین، تساں تکی سکنے پانی کتنا ضائع ہوئی رہیا۔ اے ناظرین، تساں تکی سکنے ہو، کیا پتہ کدوں نا پانی لیک ہے، میکی نہیں اس گلے نا پتہ ناظرین۔ میں صرف اتنی گزارش کرنا، خدارا اس پیپ کی ٹھیک کرائی اوڑو، پانی ضائع نہ کرو۔ تے باقی ناظرین تکنے آں پانی کیاں لیک ہے، کیا وجہ ہے، اے تکسو ناظرین۔ اے تکسو ناظرین، کتنا پانی نکلنا پیا۔ ذرا ناظرین پیپ ٹوٹا سی، چیک کرنے آں کیا مسئلہ ہے۔ کہ جے لوکاں ناظرین لبھنا نہیں۔ ناظرین، کوئی نہیں پتہ لگنا پیپ کتنے دور ہے، کتھوں اچھنا پانی۔ لیکن اس ٹائم ناظرین اتھوں پانی ضائع ہوئی رہیا۔ ناظرین، میں معذرت کرنا، ماڑیاں جتیاں وی شاید تساں نظر آئی ہویاں وچ۔ ماڑا سی مقصد اے سی کہ پیپ تک کو ترٹا، لیکن میکی نہیں لبھا۔ اے وی تکسو ناظرین، پانی جمع آلریڈی پہلے وی اتھا کچھ ہویا سی۔ لیکن ناظرین، آخنے نا مقصد اے ہے کہ پانی جنہاں بندے نہیں لبھنا، انہیں تے احساس ہونا، جنہیں لبھنا، انہیں احساس کیا ہونا۔ سڑک وی اسے پانی نی وجہ ناظرین ٹٹی ہوسی، تکی ہوسی سو۔ تے باقی میں پانی انتظامیہ گزارش کرنا، می نہیں پتہ سرکاری ہے یا پرائیویٹ ہے، لیکن اس کی ٹھیک کرو، تاکہ ناظرین ادھروں گڈیاں اچھنیاں پیاں، ناظرین تکی سکنے گڈیاں وی جانیاں پیاں، پلس ناظرین بندیاں پر جے پیدل جانے چھٹے وی پی سکنے، ذرا ناظرین پانی وچ چھٹے پے ہوئے ہیں، کپڑے وی خراب ہوئی سکنے ہیں۔ تے باقی سڑکیں نی حالت تساں تکی سکنے ناظرین، جے ٹوٹی سی، پھر دوبارہ دسن لگا سی۔ ماڑی سوچ آنی ہے زیادہ ہے، اس پانی نی وجہ تو ٹوٹ رہی ہے زیادہ ناظرین۔ اے تکی سکنے ناظرین۔ ہن جیڑا ناظرین روزانہ سے پانی بگسی زیادہ ہے، سڑک ٹوٹسی۔ ناظرین بڑی دور تک پانی اچھنا ہے، او گڈی اچھنی بھی تکو۔ تے باقی میں اے گزارش کرنا، خدارا اس کی ٹھیک کرائی اوڑو۔ پانی ناظرین بہت بڑی نعمت ہے، پانی دے بغیر نظام نہیں چلی سکنا۔ جنہاں بندے نے گھر نہیں پانی جانا، تے انہاں کو کوئی نہیں بندہ پچھنا۔ تے جیڑے بندے ٹینک بوانے ناظرین، 2-2 ہزار، 2500 روپیہ لے کے، 1500، 1000، 1000 لے کے، اے انہاں کو کوئی نہیں پچھنا۔ او ناظرین ہفتہ وی نہیں کڈنے ٹینک۔ تے میں گزارش کرنا، خدارا اسی پیپ جلد جلد ٹھیک کرو۔ جزاک اللہ خیر۔ اگر ماڑی کوئی گل بری لگی ناظرین، معذرت کرنا، دوبارہ ریکویسٹ اے کرنا کہ اگر میں ویڈیو دسنا سا پانی دے پیپ لوڑنے بنی، اگر ماڑی کوئی جتی سی نظر کوئی آئی گئی ہے تے میں معذرت کرنا۔ جزاک اللہ۔